What's up family دجات حكم متيلخو أو جرويد زلوا نعوتي سكالوهم دجات متيلولوهم يخم سناي تاني حتى جبرلنا سلام ديكم نخلاتكم مالتيو أو سرحت لفع زلخو منا ناب سرحت وجش زلخم بسلام أتي نابلنا حجنا يزمت أنا بديتاتنا دما أمهرتنا مزنا نينتنولنا كومنت كنوا زلنا نجر كومنتنا هونا مالتيو سخموني كيت سنفو مالتي أو تحت زمسلكم كتصحفوا تخليكم مالتي كومنت مهاب تخليكم نحواتي ناخم قبلكم زو فيديو مالتي نادجات حكمي سبسكرايب زي غوركم دما سبسكرايب غوريكم كي تحفرنايكم مالتي ايش نخيت بنشنش حاونا اسكا نجمر بنشنش تجمر كا يوتيوب كاتبارك هاي لو ماما نخيت لشنش غازيتنيا عد بعدا يتقاطير واني عد بعدا اتحسمي خرا تخون تاي اسلخنا خسيا ابررم زباش شيطانيو تايم زيد يغري ملكا شيطانيو كوزل كزلخو እሺ انوي جايس አውሮሮም ዝባሃል ሸይጣን ነይ ባህል ሎ ይውረሎ ማለት እና حق دي حق نسكا او كومنت حقكم كلكم ማለት زمن سجن حق تزاريواي نسمع يا كلها يبلان سدرا سوات الناس يزعلوا مرحتي يولكم واي علونا با كم مقنته دو غبنا ولعنا تقبلوا زعلوا سرحتنياتات يولكم مليئم سب ارس صقمو واغا زوسخو نغا يولكم علو يوم سب مغزا غزو مغزا عدو مؤتو موصي زسانو اغاننت لياو يولكم واي كمزي تخوين ماناتنا ام غدو اورورم تسخيت متا اغانيو كومي انوي تاتبهالي لواندو او السوشيال ميديا وناي بزحت سبات ملسسي نو ملانيرم يمزحتو زيا مالتي ابرورم زبهال شيطان او كمزي توليد ناتا هالوناي بزح نجر توري مالتي لندادو اي تخالون نيو مالتي زباب تغرا ديو تيك توكرات بتاع مخدنقو سلام لادو سلام الخونتني طياكم وقفتي انا كاميرا يسمعك خلاي لنا غيزي برانك تقراني برانك يا غوني الخونه طياكم مش اللي محتنيون ايش الموت اليوم ماشي كمان دز لك انا انسى دمسي تمثيل ليش اللي محتنيك بقي عيد فتنا انا بقي عيد ما بقي تمثيل لي بابا بتخاوي تقرم كريديتي بقى زرعوا زلو نغرتي بتعمي كمغوسي زلو قصللو مالتي امنا لكم مالتي بتاع بقى مزنانه انت زولو بقى سلام دو شي سلام دو لخون حتى نيرني لخون حتى نيرني اقول تلي نهلسي او داست تخون نير حفلت نخون نيرنا يمجي غبرو بوا ربس باب بوا يتخالي بقى منم يلي طعمي زخيل بطعم مالتي ها تملش سلك خوني خلي حتى خمالة زيناتك حسرتيو زي ورقها ايقيت ناي وانا ايو دخلتك ايبلس هوب بيتي يا تمرت نعلم بيتي عينتها ناي نبي حلالي كالي عملي نعلم بيتي هوب هوب برازر وكان سرح لي ولا خاطش كتجنجن يا خوني بعلا كتجنجن كاتمكرا وانت لخفك كاتمكرا امن لا ودلي اي يخوني نعخ نغويلو على هيوت تغوينا لا وي نهيوت اخلنا منها مش حبركني وزح الساعه يخوني ازياني على التعامل بتعمل مالتي او تግራይ አለው ዝባሃሉ ቲክቶከራት ካፍተም አለው ዝባሃሉ ሲ ሓደ ይሱ ብጣዕሚ ዝኽእል ማለቲ አደኮ ዝገርመን ተቃላት ይኮም መልሰዋው ሲ ብጣዕሚ ዝምቸን ማለቲ ወድ ጎታ ይደፋ ዘውዴ ይላ ፍቅሬና ወስነ زحفتنا حامش ماغل ናብ ገዞም መጽዮም ሲ ሓፊራያት ሓብያ ኮይና ትርኢ ዘላ ማለቲ لا تريوا لكم مالتي
ناشديهم كلو عنديهم كبهال حاجة فلتك أبتدي حجنا الكوكب متنا مالتي لا بس بتعمل بالي حتحاتيتك سمر عاوني بل وسدني لازم يدلل بخلني لو ممكن يلا كم تطلع حقنا لو يلي ኢትዮጵያ 00 ያለ ትግራይ እሺ ኢትዮጵያ እንደውም እዚህም ላይ ሶሻል ሚዲያ ዘዳኹ መሳት እንዲያም ማለት ነው ሃየሎም በጣም ይመቸኝ ነበር رغم لازم مسز زبالالعو خمديهم دولو أسيداتهم خمديهم دولو ساتهم بكا هزم مسهزو خبالالعو زمكرو مالتي بزحد درفتهم نيو زحونا خاخ درفلكم يبلنا لو نتقراي زوكل درفيمو سمعني يبلنا لو خنسمعينا نحنا قامين أبي عدخان تيلوم تقراي عدي ولا أبي كبابي إخا تيلوم جن أبي كبابي إخا تيلوم جن على ديخوم ولا حقيو حجسي أو تقراي كبابسي بعليت كوينو بكا حجي كم حنت زي كون كتحسو زه الساعة سي بعليت محساب جميرا مالتي حدا دكاماتات كونغني ولون مالتي كابي خامتي خابك ازما تخلو من نجار تايو ابي خا كمزي قلا ايدلي بكا كلاتنا احواتنا كلنا تسانينا نبري زلنا زي خنحسب زلنا امر وا اشي عالم بشع تايز لنا زلو چحم زي ولو ودنا معنكور زعبي ودسي هدومو خويز لنا زلو اسكن نسمع يسكي إيزو جدف ود تاريخهم فرحوا جايز فرحوا ماشي معكور جدف ود تاريخه فرح برو چحمو زلمص چحمو لاصاصيو ገለመለ ጭሕምን ቆሎ በተፈጥሮ ጭሕም ዘይብሉ ሰብ ጸገም ዝባሊው ጭሕም እንዳሃለው ጭሕሙ ልሚጹ ታሪኻይ ወድ ፍርሐየ ብሮ ፍርሐየም ዘምከም ዘም አይነት ወዳት ፈርሐም ያነ በጣም ይስፈርሕ ፍርሐ ብሮ ወሓፍ معكور جيف زخلي لو تمسبات اي سرح قال يقبر وا ابي حري قد رخيمه تمسبات وا كاب على هاي زجمر له برو اي فرس قص حيسكا وددي خا غوالدي خا على خا طفي خا ناي خا زلخا چرا زلو فرسون هدوم يخم مالتي نوح چرا زلو فرس تريخم هدومو علم بشعيو مالتي قصو ناي فرس زمسل تريخمون هدومو علم بشعيو مالتي بقى ጨጉሩ ከምዚ ገይሩ ናይ ፈረስ ዝመስል ተሪኹም ህደሙ ከይጋልወኩም ማለት እዩ አንዘር ሻንጓሪ ቤተክርስቲያን ከይድ ከሐድር ንጉሆ ነርኪ ቀትሩና ነርኪ ሕዝቡን ምሕዳር ከኸትከዲ መጽሐፍና ከም ዘለኮ ገዛይ መጽሐፍን ጸልዩ ካብ ድማ ተኸይልኩም 7 ግዜ መዓልቲ ጸልዩ ኮኢለና ባባይ ጸሎትኪ ማላለ እና ዛጓሊ አሜን ባባይ هو ቤተክርስቲያን በፍሳት ማኸነ ባራታ ተዒዘለ ሰላህ ይኮት መንደር ዚ አየርኺ ወዘትን ፍዘለ በለ ሰላም ቤት ዛጓሊ መንደር ትሰምዕ ደላha ኩላha ሳላ ታጓለ ጸሎት ይሓኮት ነብር ዘለኻ ዝኹላይ መካን ዝመፀና ዘለኮ ሰዓን ጸሎትን ሰዓን ቤተክርስቲያን ምሕዳር ጸልየት ደቀስ ታጓለ ማ ጽልነት ሓድረላ አንድቃሽ تقولك كل تقولي بيت خرسان وانا انا يا محضر يا بيت خرسان موعد يا بيت خرسان انا مجد ويلكم ولد عندنا مشان جازل ما مشي لوزي بوا حاوي مسايكونت انو حدا يسانل كمز مالت عليو كمز عمخنين يوصاما بوغيرن ناب كلبي خدا بوغيرن يحدرا قال ما مخنيتا ግን ነጸላ ሒዘን ይወጣ ማለት እዩ እዚ ክህሉ ይኸሊ በቃ አለው አይን ሓደ ብኾም ዘመخني አለው አይን ና ፈጣሪ ይቕረይ በለለን ማለት እዩ ታይ ክበሃል ኮይኑ ዳን ቦይ ሒዘልኩም መጽን ይኹን አጣም ዘሐለፈሉ አጋዝ ሐልፈሉ አጣም ዘሐለፈሉ አጣ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ለይሳ ተልዓሉ ታይታ ተአምርዚ ሱል حشوتي دان بوي كخيل معاتينو بقى كوميدياني كازم فيلم زسرحو فيلم نسرح لنا ناولو ناي كوميدي ناب حزن زغيرو حشاوي كاتم لعنت عطخيو مالتي امين جوز كوميدياني بعبي نجر كنريكا تسفا نقدر مالتي نخيل اردي بيت تጫወት حلف لنيرو اردي بيت تጫወት خمسكم لا كحلف لكم يخليو اردي بيت كخلت فلي زبله دما
እንድሕር ክልተ ጨዋታ ስዒትካ ቅርሽኻ ተመላሽ ይኾን ይደራርም ኦዳት ስለለሎ ብንእሽተይ ጨዋታ ብዙሕ ገንዘብ ተሸንፉ ትኽእሉ ኢኹም ኣርዲ ቤት ተጫወቱ ምድረ ተላፍስ عينهم زفتوا تيم كون هي حجي زلمون سات عينهم زفتوا تيم اسكن رايو حتى خطروا بنا لنا مزينا غير دايم تبل عبيتي لونيو كنت تصميكم مفتاحين يا كريستنا غير مزرع صديق شفتني نسداري يا نديه ناتكا غبر مبر نسدا تحز كوي شو خرس اللي تحطينا كده ما غير رقم ايه ودك كنت تظل هيا يحلفلك مدهاني ادم زي الله خوينو ايه لك كانكو دمسوس رقم صمالق لماني صقومات عينهم زفتوتهم كلهم مالتي لوم كو نالمونو مالتي زخونه اب غزا خاسي انجرا اوريس كاغلا خطوم تخوينكا مالتي ايقبلو خان بقى غريفو ما يخرو اره يراغمو خا بقى ገንዘብ يملميدو ዳሉቦይ እስከ ተመሪስና ለዳሉቦይ ማለት ወርሰ ገዛ ይዝጽፈዘለ ነይቡ ኣብ ከተማ መቀለ ዝርከብ በዓል 5 ኮኸብ ሆቴልን ኣብ ባንኪ ዝርከብ 50 ሚልዮን ብርን መንበር ገዛይ ንፍሬም ናጦስ አውለ ይብለመሎ من يفرم ناطس خلي ولادني ودي فريم ناطس مني وزما مسار خلي ولادي يبلي يسخا ولادي ترحكوا لنا مني نقول فريم ناطس تكالي فريم ناطس تغري ولا يا انا تتبنرا انا تتبنرا كلها دولا نغير انا بتعني كريدت كخيز معتي ندانيل ودي ما 25 حيبل غزاخوا كونتينر امندرو ليسترو سرح يلوط لملو واي ليسترو يعني غاوردات وتزاقنا تسعي عد ما دركو عطا غير العازغرش لا انا بتعمي زخل مريم بتعمي بقى زخونه نيو بتعمي زحجز او غونو خوين زحجز كن يلدي بتعمي مالتي جوز بتعمي مالتي عفته معلو زبحالو بكوميدي يخون بقاله تيك توكرات او حصر غيزي موصي زفمس قلعه بتعمي جغنا قلعه እና ቀጽለሉ ብራዘር ናይ ሎሞ ቆልዓ ይተኻልን ብስዕስዒት ማለት ነው ብጣዕሚ ጎዝ ቆልዓ አባታዲ አሳይ ወላታዲ ሰደቅ አውርዲያት ወላታ ወላ هذا تقول صدق ولا تقول عسى هذا تي እና ደረፍቲ ከምዚኦም ዓይነት ቆልዑ ራዩ ማለት ከምዚኦም ማለት ሪኢኹም ምሕላፍ ብቻ ይኮነን ብስረይሴ ጨፈርቲ ትደልተደልኹም ሰዓት ተወዛወዝቲ ከምዚኦም ዓይነት ሓቲትኩም መምፂኹም ኣስርሕዎም ኣይተንዓቕዎም ፅራሕ ንግዎ ኣብ ዓብይ ደረጃ ዝወፅሕዮም ማለት እዩ ንስኹም ከኸዋይ ዶታትና ፍቑ ዘሕልፍናዮ ጥዑም كنت تبقون بمقصد الواقع أبقى حسن قد سلاي تحناها هنا كحلف نفسه كانت سيولتي أبقى موقفي كبدنا مرقابي كان احنا لنا مسأتنا عدي عيننا ون حدا جزء صبو نجر كرلو بحالي أنا كم دجات مالتي كم ذا عينت تلبس قال كعدس تبدأ بحال عدا مالتي بحال عدا تفعل كعدس بحالي هاي بعنا سلزوقنا دما سلزوقنا مالتي بسي حوزيسو حساسي نانزحمي سنيد حادنتنا يمركم قدمين نخي هاي دبرك هاي تبع نوران بعالقين سلام دستر سلام عاوزيني ابشك تسكع 10 تريت تقول لي اوه ماي واتا مالس ليسو ها هاي مالس ليسو كده ما هاي دبرك هاي تبع نوران بعالقين سمعكم ماكم تايك بهالكوينو واي ناي حجينا جنريشن غني كبيدي بتعمي عينت صرف يا خمزي وا كم ذا عينت صرف تزيتم صو يحيش كم ذا عينت زورده كاوغال زي صبه مالتي
ንጽባሕ ክትሓስቡ ኣለኩም ባህልየ ማለት እዩ ናይ ትግራዋይ ወላ ናይ ኤርትራዊ እናተትኩም መሸኒት ኣብዚ ሓውት ትጥበስ ኣይፀንወንን ናይ ሓበሻ መሸኒት ተጥበስ ኩብለኩም ግሪል ተትኹ ዝመኽራየለ እንዲዩ ኣብ ጎና ገለ መሓዙታ ገለ የለኹም ጨነውቲ እንትን ኮይና ኸይትኾን ጨነውቲ ስለዝኾንኩም እስኹም ዕሱራት ስለዝኾንኩም እስኹም ወሊድኩም ስለዘይተዕብዩ ንስኹም ሽንታማት ስለዝኾንኩም ኣብ ስሮኹም ትሸኑ ክነግረኩም ኣብ ፅርግያ ክትርእዩ ኢላ ከለኹም ሓበሻ ድኸይ እዋ ሓበሻ ደይ ሓበሻ ይኮንኩን ኣይትሕተተኒ ኣነ ክነግረካ ናይ ሰበይቲ ጅግና እየ ኣነ ንዓኻ ክነግረካ ማለት እዩ ኣንበሳ ናይ ኣንበሳ እየ ኣነ ንዓኻ እንታ ጨናዊ እንታ ድኻ ድና ክትሓተኒ ካልኣይ ደቓላ ካብ ሓበሻ ክሲጀመር ማለት እዩ ሓበሻ ኣይኮነን ዶ ናባና ናብ ዓራት ክድይቡ ክነግረኩም ታዲያ ኣብ ሶሻል ሚድያ ከምዚ ዓይነት ወግዒ ኣየድሊ ማለት ፅባሕ ንጎ ንደቅና ንፅባሕ ንሓሰብና ማለት እዩ ሕማቕ እዩ ባህሊ እና ትፈልጥዋ ሳተሊኹም ድማ ምክር ነገር ሓውስ ሰብሉላ ማለት እዩ ምኸርዋ ከቢድ እዩዋ ሸርጣ ኪሳታ ቁርጣ ይብለካ ሮይ ሓፍቱ ማዓልቲ ግናላ ማዓልቲ እዚኦም ከዓ ብዓዲ ደም ክሕሰው ሕጂ እዚኦም ሕጂስ ደቂ ዓዲዮም ብሓደ እዮም ከምዚ ዓይነት ፀርፊ ውርዲ ፀርፊ ምናዳ ዘቐውዕ ጌርኒ ትክክል ኣይኮነ ምንም በቃ እንደ ሽሒቱ ነገር እዩ ዝኾነ ግዜው ንዓይውን ፀሪፍ ነይሩ ኣብ ላይ ባቲና ማለት እዩ ንምንታይ ኣሕዋተይ ክብል ገለይሉ ማለት እዩ سباي كوني كانت حفتي هذا يتطرفها ودي شرموطة يهود يروا الله حفتها ودي قحطة ودي ذا سخران ودي ذا تكال مدري تفو سخران حفتها انت تقبح حاولتين معقرة رويكي دعقر ودي شرموطة صانحتنا زي مسل بتعم دسيل دجات حكومي سبسكرايب زي غوركم دما سبسكرايب نا غوركم مالتي حوات እና ድማ ሜንሽን ጎርነኽ ኣብ ቲክቶክ ማለት እዩ ኣሕዋተይ ደጃት ዝብል ትፈልጡ ንሳት ማለት እዩ ሜንሽን ናጎርኩምኒ መምሃር ክኾን ይኽእል እዩ መስሓቕ መዝናነይ ክኾን ይኽእል እዩ ዝደለኹሞ ማለት እዩ ኣሕዋተይ ሜንሽን ጎርኒኹም ኣይትሕመቑ ከዓ ማለት እዩ ናይ ኣቐነለይ ምሳይ ስለ ዝፀናሕኩም ደጃት ሓኩመ ናብ ኩሉ ዚ ቪድዮ እዚ ሼር በልዎ ኢኹም ማለት እዩ እና ቴንኪዩ ሰላም فتحي نزتوصع حزبي سلام يغبرلنا عدنا تግራይ سلام يغبرلنا عدنا ኤርትራ نراخو لغيزه يمصلنا مالتي حواتي ثانك يو